ہندا واردات و اختہ جانو۔ بند کرے، بجلیک مسر، لہذا بجلی چانت ہم پوٹک پوٹک۔ سنگت آک گڑاس مچی اس سلٹ کریر تینا جاگہ غا۔ گڑا ہندافتیا مون کرینہ۔ خدا گمارات ہم انت کہ نن پارینہ، نم فی الحال کریر۔ نن زمیندار ہم ڈینڈ ان، سیلاب زدہ ان، بجلی ہم افک، پھر ہم افک۔ پھر کہ کرے کہ ننا باک ننا سوب کپسہ، بس نصیب کچ اٹی۔ انچے کتاب اٹی۔ گڑا خیرات نن واردات و اختہ مسر، نن بل آتے زمیندار تے منت زاری کرسا کہ بل اس مریک، اسہ مونا کا ہیت اس کننگ کہ پیسہ افک، ہیت کرک، پائے نی خیرات خور اسے، تخس کہ نے تر نے پین انت نا ضرورت ءِ، نہ پڑھنگ اسنو، پیسہ ہم اینو ہموڑے گڑا سنگت آک یاد کرینو پیر۔ دا سنگت آک، دا چنکا گاڈی والاک، دا ڈیزل کن یار دا ریلی اس کشانو۔ یار داسہ نن زمیندار ان، اخہ ننا ٹریکٹر ہم ہندا ڈیزل آ چلینگک، ننا موٹر ہم ہنداڑا چلینگک، ننا بورنگ ہم ہنداڑا چلینگک۔ دا تو گڑا گپ اس ننا خاطر آن ہرفنگ والا مدد ایتک۔ ہموکا گڑا سنگت آک حاجی محمد ایاز جان مون اٹی مسنے۔ چیئرمین تو رابطہ مسنے۔ یار کانہ اونا خذمت، او انت حکم اس کیک، انت گپ اس کیک، انت پائک، نن اوڑتون اوار ان انشاءاللہ۔ ساتھ تننگ کن حاضر ان، انت حکم ان تعاون اس مریک، نن خاطر تیار ان۔ نما خدمت آ، نما پٹیسہ، نمے آ اللہ خیر کے، خیر ءِ۔ آمین۔ اللہ خیر کے۔ ارباب مفت حوالے۔ جی، اچھا۔ نم تینا حوالہ مہربانی۔ جی، جی، سر۔ جی، سنگت آک۔ جی، سر۔ خیر نن تو حاجی صاحب حوال، بادشاہی خدا نا، خدا نا رسول نا، ہر کس تینا ضلع و علاقہ غاتیٹی اللہ خیر کے۔ تموک مسنو انتئے دا بے روزگاری نا اسہ لہر اس علاقہ غاتیٹی بھاز سخت و تمانے۔ ظاہر ہے۔ ملک انا حالت دادے، جی۔ I am F ایکا تینا پیسہ غاتے خواہک۔ جی۔ وزیر اعظم ننے ٹیکس ئنا زی آ ٹیکس خلنگ ٹی ءِ، روزگار وسائل افک، ذریعہ افک، اسہ چنکو وسائل اس ئس ہندا تیل ئنا۔ واہ۔ دادے ہم داسہ ہندا سلسلہ غاتیٹی کریر بند۔ ہو۔ مخلوق کائے ہرانگ۔ واہ۔ ہندا سلسلہ غاتیٹی پنجگور، سوراب، قلات، مستونگ، دار تینا ضلع غاتیٹی اسہ احتجاج اس کرسا ہنارو کہ ہو سکتا ہے کہ دا توار ننا سر مرے ہمین بڑزا۔ ظاہر ہے۔ داڑے ڈی سی صاحب بس پائے مذاکرات اس کینہ۔ ٹھیک ہے۔ تولوک اسن ہندا مذاکرات اٹی مسن، پین حوال اف، نن تو پانے خیر۔ اللہ خیر۔ بے خیر آ سر۔